ہے تکنے لگے ہو۔ اس ویلے وی اتھے ڈیوٹی اپر مامور، تکنے لگے ہو، گڈی وی کھلتی ہے اور پولیس اہلکار وی کھلتے ہوئے۔ رٹھوا ہریام برج پر اج 8 دن بعد جناب دوبارہ کم سٹارٹ ہویا ہوا ہے اور سامنے تساں تکنے لگے ہو جڑا بڑا ایکسپینشن جوائنٹ جڑا کمپلیٹ کٹیا سی، اس نے اندر ایکسپینشن جوائنٹ لانا شروع کیتا نے اور اس کی مکمل کرسن اور اس ویلے اس نی فٹنگ جاری ہے اور اس تو بعد اس نی کنکریٹ کرسن اور اس طرح جناب دوسرا ایکسپینشن جوائنٹ جڑا نا او فٹ ہوسی رٹھوا ہریام برج اپر۔ گزشتہ دناں نی ساری صورتحال تساں کی پتہ ہے کہ کم بند رہیا ہوا ہے۔ اور اج بہت دیہاڑیاں بعد اس سائیڈ پر رونق لگی ہے، بالکل ویرانی ہوئی رہی ہے لاسٹ ویک، کیونکہ تساں کی پتہ ہے کہ کوئی بھی بندہ اس سائیڈ پر نہیں سی اچھنا۔ مچھوے تساں کل تکے سن نا کہ بالکل جناب بند کری کے کھلائے ہوئے سن اور اج بہت زیادہ رش ہے۔ ویلکم آخنا جناب تساں کی نیو ولاگ وچ۔ لاسٹ ولاگ تساں تکیا رٹھوا ہریام برج پر پولیس جیہڑی ہے وہ آئی اور انہاں نی نگرانی چ اسلام گڑھ سائیڈ پر فولڈنگ لائی کے بند کیتا اور میرپور سائیڈ پر بھی جناب تالے مارے گئے۔ اور اللہ نا شکر ہے کہ اجے تک حالات کنٹرول وچ ہن، کیونکہ میں اپڈیٹ شیئر کرن گیا نا، تو مکی بچائی ہے فکر رہی ہے، میں کہ کوئی پتہ نہیں کہ پھر ہی نہ کوئی معاملہ ہو جائے، لیکن الحمدللہ حالات کنٹرول وچ ہن اجے بھی۔ اور کم جڑا نا ٹاپ اپر مشینری وغیرہ لے کے گئے، جس طرح کہ صبح تساں تکیا بھی سی، جنریٹر وغیرہ جڑا نا وہ اس کی فکس کرنا سی، اس تو علاوہ مشینری جڑی ہے نا اس کی آن کرنا، اور پھر جڑے جوائنٹ انہاں کی واش وغیرہ کرنا سی، اور نویں جوائنٹ ہن جڑے انہاں نی کٹنگ وغیرہ۔ اور جس طرح کہ تساں تکیا سی کہ پہلا جوائنٹ ہے جڑا اس نے اوپر جڑا نا فٹنگ تے مکمل ہوئی گئی سی۔ ہن اج جڑا نا کوشش ایسی انہاں نی کہ دوسرا جوائنٹ جڑا نا اس کی جوڑیا جائے۔ پورا ایک ہفتہ جڑا ہے وہ عوام ناراض رہیا ہے رٹھوا ہریام برج پر، اور ہر طرح نی ٹریفک جڑی ہے نا اس وقت کہنے رہے ہو کہ ادھروں جانی رہی ہے، ادھروں اچھنی رہی ہے۔ ہن جلنے آں، تساں کی دسنے آں کہ اس ویلے نی کیا صورتحال ہے، کیونکہ صبح صبح جناب تساں کی اپڈیٹ دتی سی۔ 5 بجے نا ٹائم ڈیسائیڈ ہویا سی اور 5 بجنے کی 10 منٹ رہنے سن، تے جناب سارے اتھا موقع پر موجود سن۔ اور پھر فولڈنگ لائی کے تے اس کی بند کرنا شروع کری دتا سی۔ اس تو بعد پھر گیٹ وغیرہ بھی لاسن۔ وقتی طور پر تے میرپور سائیڈ جیڑی ہے نا، اس کی یوز کرنے پے، کیونکہ ادھروں ہی جیڑی ہے نا، وہ لیبر وغیرہ بھی جائی رہی ہے اور سامان وغیرہ بھی ادھروں ہی کھڑسن آنسن۔ واہ جی واہ، بیرل بھی بند ہے اور سامنے جیڑا مین گیٹ ہے نا، وہ بھی بند ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اس ویلے موجود ہاں رٹھوا ہریام برج نے انٹری پوائنٹ پر، اور جس طرح کہ تساں کی لاسٹ ولاگ ہی دسیا سی کہ پل نے اوپر جناب پولیس تعینات کر چھوڑی ہے اور دو سائیڈاں نے رستے بند کر چھوڑے ہیں، اور اج انشاءاللہ کم اس نے پر سٹارٹ ہونا سی۔ باقی ہن جلنے آں تے تساں کی دسنے آں کہ انٹرنس پر کیا صورتحال ہے۔ تساں گزشتہ ایک ہفتہ تکیا ہوا ہے کہ کیا صورتحال رہی ہے، کس طرح عوام اس نے اوپر رہی ہے، اور انہاں کافی زیادہ کمپرومائز کیتا، کافی زیادہ صبر کیتا کہ شاید خود ہی جیڑا نا کلوز کر چھوڑن یا اتھا پر نہ سفر کرن، لیکن اج جیڑا نا او بڑی مشکل نال اے سارا ٹاسک جیڑا پورا کیتا۔ لاسٹ ولاگ کی ساری ڈیٹیلز انہاں شیئر کیتی سی۔ تے اچھو ہن ولاگ سٹارٹ کرنے آں اور تساں کی دسنے آں کہ اج ٹاپ اپر کیا کم ہوئی رہیا ہے، ڈرون فلائی کرساں اور ٹاپ نی جناب ساری صورتحال ہے او وی تساں نال شیئر کرنے آں۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کری چھوڑو اور بیل آئیکن کی پریس کری چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، اے تکن لگے ہو، اس ویلے وی اتھے ڈیوٹی پر مامور، تکن لگے ہو، گڈی وی کھلتی ہے اور پولیس اہلکار وی کھلتے ہوئے۔ جی ویورز، ادھر نی ساری صورتحال تکی ہے کہ سٹل ڈیوٹی پر موجود اور ادھروں گیٹ بھی بند ہے اور اس سائیڈ اپروں بیریل بھی بند ہے۔ باقی ہن ڈرون فلائی کرنے آں اور تساں کی اندر نی صورتحال دسنے آں کہ اندر جناب کیا کوئی صورتحال ہے، کیا کوئی کم اس لے کنٹینیو ہے۔ جی جناب، فائنلی پہنچی آئے آں بیس آلی سائیڈ پر، اور اج بہوں دیہاڑیاں بعد اس سائیڈ پر رونق لگی ہے۔ بالکل ویرانی ہوئی رہی ہے لاسٹ ویک، کیونکہ تساں پتہ ہے کہ کوئی بھی بندہ اس سائیڈ پر نہیں سی اچھنا۔ مچھوے تساں کل تکے سن نا کہ بالکل جناب بند کری کے کھلائے ہوئے سن، اور اج بہوں زیادہ رش ہے۔ اور اس سائیڈ پر منگلا ڈیم نی اپڈیٹ وی تساں تکن لگے ہوئے ہو، پانی بہت تیزی نال اپ ہوئی رہیا ہوا ہے اور بس ٹاپ کی جا نا ٹچ کرنے لئی ہے۔ باقی جناب ٹاپ پر جیہڑا ہے او کم کنٹینیو ہے۔ اچھا ہن ڈرون فلائی کرنے آں اور تکنے آں کہ ٹاپ اپر اس ویلے کیا صورتحال ہے۔ ہوا کافی تیز ہے لیکن رسک لینا پیسی تساں نال اپڈیٹ شیئر کرنے واسطے۔ تے اچھا ہن ڈرون شاٹ تکنے آں تے ساری ڈیٹیل، اس تو بعد پھر دوبارہ تساں نال ملاقات ہونی ہے۔ ہوا کافی زیادہ تیز سی اور میں سوچا کہ اپڈیٹ وی تساں نال شیئر کرنی ہے، لہذا ڈرون فلائی کیتا ہوا ہے اور تساں کی ٹاپ نی ساری صورتحال دسنے آں کہ اس ویلے کس جگہ پر جناب کم ہوئی رہیا ہوا ہے۔ ویسے جا موسم او تے ماشاءاللہ کافی بہتر ہوئی گیا ہوا ہے، بارش وی ہوئی ہے دیہاڑی، کافی زیادہ بارش ہوئی ہے۔ اور اج جس طرح کہ تساں دسیا نا کہ بیس آلی سائیڈ پر بڑی رونق لگی ہوئی ہے۔ گزشتہ ایک ہفتہ دے اس سائیڈ پر کوئی بندہ نہیں سی آیا، لیکن اج جس طرح کہ تساں پتہ کہ لاسٹ اپڈیٹ تساں تکی ہے، یہ ٹاپ جیڑا نا بالکل بند کر چھوڑیا ہوا ہے، اور اس وجہ تو کہ اس نا پل نا کافی زیادہ کم جیڑا وا جے رہی گیا ہوا ہے۔ پہلا ایکسپینشن جوائنٹ لگا سی اور 9 تاریخ اس نے پر ٹریفک سٹارٹ ہوئی سی، اور اج نی ڈیٹ تک جیڑا نا اس نے پر کم نہیں سی شروع ہویا، اور اج انشاءاللہ اس نے پر دوبارہ کم سٹارٹ ہوئی رہیا۔ سائیڈاں پر بوٹاں تکن لگے ہو، دو بوٹاں ادھروں وی آئی رہیاں، دو بوٹاں دوسری سائیڈ، بہت زیادہ رش ہے۔ رٹھوعہ ہریام برج نی تساں اپڈیٹ تکن لگے ہوئے ہو، اور گزشتہ دناں چ اتھوں ریلی گزری سب تو پہلے 9 تاریخ ہی، اور اس تو بعد پھر عوام نے ایسا قبضہ اس نے پر رہیا، اور دو دفعہ جیڑی پل نی انتظامیہ ہے انہاں اس کی لاک بھی کیتا، لیکن پھر مڑی کے لاک تروڑی چھوڑنے سن۔ کمپلیٹ جیڑی ڈیٹیل ہے نا، او ماڑے لاسٹ ولاگ وچ پئی وی ہے، ہر دن ہی اپڈیٹس نال شیئر کرنا رہیا، اور بڑے دکھ نا مقام سی۔ اور جس طرح کہ میں آخنا ہونا کہ اساں میرپور نی جیڑی ایک ریپوٹیشن بنتی سی نا، یقین کرو اس نے اپر بڑا فرق آیا ہوا ہے۔ ویسے تو جیڑا نا ہر ویلے بڑی تعریف کرنے سے، لیکن اس دفعہ جیڑا نا جیڑا کم انہاں کیتا ہوا ہے، بڑا سمجھایا بایا ہر چیز، لیکن انہاں آخیا نہیں جی، یہ پل تاں ہی مکمل ہے، اس نا اساں افتتاح کیتا، اساں اس نے پر چلساں۔ لیکن اج الحمدللہ صبح فرسٹ ٹائم اس نے اپر ساری پروگریس ہوئی، اور اس ویلے وی تساں تکیا ہوا ہے ٹاپ اپر کہ جناب پولیس اتھے ڈیوٹی دئی رہی ہے، اور اسلام گڑھ سائیڈ جیڑی ہے نا اس کی کمپلیٹ بند کر چھوڑیا۔ جس طرح صبح تساں تکیا سی نا کہ اس سائیڈ اپر فولڈنگ لانی سٹارٹ کیتی سی، او فی الحال کمپلیٹ بند ہے، اس سائیڈ اپر گیٹ اجے نہیں لایا۔ اے سامنے تساں تکن لگے ہو کہ بڑا جیڑا ایکسپینشن جوائنٹ سی نا، اس نے اپر اس ویلے ورکنگ جاری ہے۔ تساں کی دسنے آں کلوز کری کے۔ جی جناب، ہن تساں تکن لگے ہوئے ہو بالکل کلوز ویو، اور بڑا جیڑا ایکسپینشن جوائنٹ جس نے اندر فٹ پاتھ سلیباں سامنے تساں کی نظر آئی رہیاں نا، جیڑا خالی ہوئی ہے جگہ، اتھوں فٹ پاتھ سلیباں کڈی کنے اس نے اندر رکھنے رہن۔ پہلے سنگل سنگل سلیباں رکھیاں سن، پھر مڑی کے اس نے اوپر ڈبل ڈبل سلیباں وی رکھی کے تے اتھوں گڈیاں جیڑیاں نا او اگے پچھے جانیاں سن، لیکن اس ویلے تساں تکن لگے ہو کہ ہاف وچ ایکسپینشن جوائنٹ جیڑا ہے نا او فٹ کرن لگے ہن، اور ہاف جیڑی اگے نی جیڑی ہے نا او سیٹنگ ہوئی رہی ہے، اور اس کی بالکل لیول کرسن اور اس کی بیلنسنگ کری کے پھر اس نے اندر کنکریٹ پروسیس ہوسی۔ اس طرح اج دوسرا ایکسپینشن جوائنٹ جیڑا نا او فائنل ہوسی۔ اور گزشتہ دناں چ اگر اے ڈسٹربنس نہ ہونی تے اس ویلے تک کم تو کم وی ویسے رف جا اندازہ جیڑا نا او صبح وی اساں گل کرنے ساں کہ 10 نے راؤنڈ اباؤٹ جیڑے نا یا 10 تو زیادہ ایکسپینشن جوائنٹ اس ویلے تک مکمل ہوئی جانے سن۔ اور او ساڑا فائدہ سی کہ اتنا جلدی جیڑا پل ہے نا او کھلی جائے یار، جتنا جلدی اس نا کم کمپلیٹ ہوئی جاوے یار۔ اے سی اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوعہ ہریام برج نی۔ بیس آلی سائیڈ پر بہت زیادہ رش، جس طرح تساں تکیا نا کہ دو بوٹاں ادھروں وی چلی رہیاں ہن، دو بوٹاں ادھروں وی چلی رہیاں ہن، اور موسم ماشاءاللہ بڑا خوشگوار ہویا ہوا ہے۔ بارش جیڑی ہے نا، او مارننگ ٹائم ہوئی ہے، اس وجہ تو اج موسم کافی بہترین ہے۔ اے سی شارٹ جی اپڈیٹ رٹھوعہ ہریام برج نی اج نی کہ ورکنگ جیڑی ہے او کنٹینیو ہوئی گئی ہے، جس طرح صبح تساں تکیا سی، ساری لیبر وی ٹاپ اپر آئی سی اور تلاوت قرآن مجید توں آغاز ہویا سی اور اس تو بعد جنریٹر وغیرہ فٹ ہویا سی اور سارا کم جیڑا نا اس نی ترتیب دتی سی اور اس ویلے وی جناب کم کنٹینیو ہے ٹاپ اپر۔ انشاءاللہ بہت جلد ون بائی ون کری کے جتنے وی ایکسپینشن جوائنٹس ہیں نا، انہاں نی فٹنگ مکمل ہوسی اور پھر اس تو علاوہ باقی جتنا وی کم ہے، رابطہ سڑکاں نا اور بیرنگ پیڈ نا، او وی انشاءاللہ مکمل ہوسی۔ تاں تساں کی انشاءاللہ نالو نال جیڑی ہے نا اس نی اپڈیٹ وی ملنی رہسی۔ اے سی اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی۔ بالآخر ایک ہفتے تو بعد اج دوبارہ ٹاپ اپر کم سٹارٹ ہویا ہوا ہے۔ بالکل جناب، پہلا ایکسپینشن جوائنٹ جیڑا ہوا ہے او کمپلیٹ ہویا سی اور اج دوسرا جیڑا ایکسپینشن جوائنٹ ہے نا، جیڑا کمپلیٹ کٹیا سی، تساں تکیا ہوا ہے کہ اس نے اپر ورکنگ سٹارٹ ہوئی گئی ہے۔ تے انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوسی، تساں نال لازمی شیئر کرساں۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔